جی، تو وتی پجار ءَ بکن، تئی نام کئے؟ منی نام سازین بلوچ ہے اور منی تعلق بلوچ اسٹوڈنٹ آرگنائزیشن ءَ چہ استی۔ صحیح۔ اور ادا ما آرٹس اکیڈمی وانگا، مہروان آرٹس اکیڈمی۔ چچو وھدیں تو ادا وانگا ئے؟ منا اصلا سال بیتے ما ادا وانگا آں، لیکن منی ایشی کہ کوئٹہ وانگا تو ہر وقت فری ٹائم ملے گا کایاں۔ کوئٹہ بلوچستان یونیورسٹی وانگا ئے؟ جی، بلوچستان۔ جوان، شریں گپے۔ اچھا، ما گندیں کہ مئے کرا سازین، جنیں آدمانی، جنکانی اے رجحان، میل سک باز کم ایں کہ یک فیلڈ یا آرٹ ءِ، شاعری یا اے نیمگا باز کم کایاں۔ ما ترا کہ دیدیں، مارا سک باز وشی بی کہ مئے یک چکے، مئے یک گوارے کہ استیں، آ یک آرٹسٹے، ازمکارے۔ تو چی مارے؟ تو تئی دیما چی چیلنجز اتکگا اے حوالہ؟ منی دیما وہ چیلنجز نیتکگا، لیکن منی وڑی باز انچیں جنک استاں، آیانی دیما اے وڑی چیلنجز کایاں، آیانا سپورٹ نہ ملی فیملی طرف چے، پرچہ کہ فیملی ڈائریکٹلی انکم لوٹی۔ صحیح۔ اور آرٹ توکا ڈائریکٹ انکم نیست، صحیح۔ یک شوق، یک پیشن ہے۔ صحیح۔ اور لیکن مئے لوگ فیملیز جو استے ما چارے کہ بلوچ در تپوت صرف اور صرف لاپ بارے زیادہ سوچا نا، اور صرف لاپ بھی رندا ارچی بھی۔ صحیح۔ اور آرٹ توکا ای ڈائریکٹلی نہیں کہ ترا انکم بھی ملی۔ ہمیں واسطہ ای رجحان کم ہے اور فیمیل اصلا سپورٹ نہ ملی، ہمیں واسطہ پشتا ہیں۔ باقی اشانی توکا رجحان سک بازی اور مطلب مائنڈ سیٹ سک بازی کہ بیاں ادا اور بسکاں۔ گڑا ایشی توکا تئی خیالا اسکوپ استے ای فیلڈا، چونکہ ایدگہ علم زانشتاں یا ایدگہ کسی فیلڈا، ایشی ہم بلوچ واسطہ چون اسکوپ استے ان فیوچر؟ بچار اسکوپ تو وت بنائیں ہر چیزے نا۔ صحیح۔ ہچ چیز توکا منی خیالا وت اسکوپ نیستی۔ صحیح۔ بلے ایشی کہ آرٹ اگر قدر بہ بی آرٹ توکا، آرٹانی قیمت ڈنے ملکا ڈالرانی حساب ہے۔ اگر بلوچانی توکا ما چارتک بلوچانی توکا آرٹ رجحان سک باز ہے۔ صحیح۔ اگر قدرا بکنن تے گڑا اسکوپ ہی اسکوپ۔ جوان، زبردست۔ تو چچو آرٹسٹ تقریباً جوڑ کتا، چچو عکس جوڑ کتا؟ من ویسے پراپرلی منی وتی جو آرٹ یک اولی پورٹریٹ ما جوڑ کنگا آں، پرچہ کہ ما انچو ٹائم نہ داتگ بوتا، لیکن اولی ما انی جوڑ کنگا لہتے روچ تو۔ باز باز مہربانی۔